السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون۔ وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها وليضربن بخمرهن على جيوبهن ولا يبدين زينتهن إلا لبعولتهن أو آبائهن أو آباء بعولتهن أو أبنائهن أو أبناء بعولتهن أو إخوانهن أو بني إخوانهن أو بني أخواتهن أو نسائهن أو ما ملكت أيمانهن أو التابعين غير أولي الإربة من الرجال أو الطفل الذين لم يظهروا على عورات النساء۔ ولا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون، وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی بلوچ راج، پہ اہل ایمان عزت نفس، وتی شرف و حیا و ناموس و غیرت جلگ و پہازگ و پلہ مرزی حکم۔ او پیغمبر صلی اللہ علیہ وسلم، قل للمؤمنین، مؤمنانا بگوش، ہما کسانا کہ منی خداوندی و تئی رسالت سرا یقین و باور انتش، آیانا بگوش کہ یغضوا من ابصارہم، وتی چماں ہمیشہ کوتاہ کننت، وتی چماں مچ کننت، وتی چماں بدارنت، وتی چماں جہل بکننت۔ اے تمام معنی کیت غض ابصار تہا۔ وتی چماں جہل بکننت، یعنی ہر جا پہ دیم وتی نظرا متاچیننت۔ ہر چیزے تہا، ہر چیزے کہ ندارہ کرزیں چیزے، آئی بابت مومن بایدیں وتی چم و نظر کوتاہ بکن۔ و چم انت بنیاد، چم کہ نگندیت، دل بارگیں درد نک۔ پمیشا چمارا ہرچی پیش مدار، تاکہ دل ءِ تہا بارگین و تورینوکیں درد مئیت۔ بگو وتی چمان جہل بکنے، یعنی وتی دستش بکنے، وتی کنٹرولش بکنے۔ ہمودا تئی چم برت کہ تئی دل لوٹی۔ آنا کہ ترا پدیمیں چیز پیش بداری تو دلا پدا دردے و مصیبتے سرا دور بدار۔ ویحفظوا فروجہم، و آیانا بگوش کہ وتی شرمگاہ و وتی عزت و آزایاں حفاظت بکنے۔ ذالک ازکی لہم، اے چیز پر آیاں پاکیزہ تر، اے زند پاکیزہ بی نو آخرت خیر و برکت شما رس۔ پر اے چار روچی اے جاور و حالتاں کہ آیانا یک زیبائی و کششی ہست، پرشان وتا تباہ مکنے۔ وتی دائمی وشیاں، چیا کہ قرآن فرمان کن، ونہی النفس عن الہوی۔ آخرت سعادت و درجہ پہ ہمایانا کہ ادا وتی نفسانا، وتی خواہشاتانی فرمانبر نہ کننت، اللہ فرمانبر۔ چہ دوست بو یا نہ بو، وش بو یا نہ بو، اللہ گوشتگیں کنگی ہیں، اللہ منع کرتگیں نہ کنگی ہیں، ادھر روگی نہیں۔ واللہ خبیر، ان اللہ خبیر بما یعملون، بما یصنعون، ہرچی کہ کننت اللہ شری سرپد انت۔ مکمل چیز چہ اللہ چیر نہیں۔ وقل للمؤمنات یغضضن من ابصارهن ویحفظن فروجهن۔ جناب رسول صلی اللہ علیہ وسلم، ہمے پیما مومنیں زالان بگوش کہ شما ہم وتی چم و نظران وتی دستا بکنے، آیان ہم جہل بکنے، بدارتش۔ شمئے ہم چم و نظر ہر جا پدیم متچی۔ چہ اشی ہم پدا پہ شما فساد و مصیبت جوڑ بی۔ پدا چہ ہمشی شما وتی آبادیں لوگاں برباد کنے۔ چہ ہمشی شمارا پدا ای سد و سما نبیت کہ مارا چک ہم، مارا و نماسگ ہم۔ ما اگر نوں دگہ چیزے وتی چمے چیرا داریں، آ دور نعوذ باللہ اللہ میاری، آ چو جاہ کہ آ دور زمانگ شو کہ انسان ءَ را اے چیزانی سد و سما ہست۔ اللہ اکبر۔ ویحفظن فروجهن۔ جنین آدم ہم باید کہ وتی شرم و ننگ، وتی عزت و آزایاں حفاظت بکنن۔ ولا یبدین زینتهن الا ما ظهر منها۔